Bonjour tout le monde, j'espère que vous allez bien. Bienvenue dans ma chaîne YouTube Apprendre le français avec Inès et dans ma nouvelle vidéo. Donc aujourd'hui, راح نحلو مع بعضنا les exercices تاع الكايي d'activité. D'accord. D'abord وش اسمه البروجي تاعنا Ozo, la séquence 1, pauvre petite gazelle. On commence. J'observe, je dis puis j'écris. نشوف نهضر من بعد نكتب. Question الأولى. Je regarde l'image puis je réponds aux questions. يعني نشوف الصورة يحكي على الصورة هذه من بعد نجاوب على الأسئلة. دونك واش قاعدين نشوفوا هنا في الفوتو هذه عندنا ديزير وعندنا لي غازيل. داكور. que font les gazelles واش قاعدين يديروا font هو le verbe faire يعني واش يديروا que font les gazelles. عطانا هنا des choix. Les gazelles broutent, courent ou bien sautent. باه نجاوب انا ونقول باغ اكزومبل هذه هي لا بون ريبونس لازم نكون انا نعرف لو سونس تاعها لا سيغنيفيكاسيون تاعها. داكور. دونك نبداو. كاسكو سا فو دير بروت؟ بروت يعني يرعى. كور يجريو. sautent يقفزوا. دونك اسكو لي غازيل ici sautent؟ non. donc saute ماهيش لا بون ريبونس. اسك il court؟ non. fausse. Donc les gazelles broutent. d'accord. الغزالات قاعدين يرعاو مهم يجريو مهم يقفزوا. انا ننصحكم كي تعود عندكم لي ريبونس هكا اون شوا لازمكم تخيروا. انا ننصحكم تمشيو بلا ميثود تاع ليليميناسيون. كيفاه ليليميناسيون؟ يعني لا ريبونس اللي تكونوا سور منها 1000% امبوسيبل تكون صحيحه هذيك هي اللي تيليمينيوها. داكور. هذيك هي اللي تخرجوها اللي اون ديغي بعدها سي بون كوشي عليها ما بقاتش نشوف لي دو ريبونس اللي مازالوا لي ونمشيو كيما هكا كوم سا حتى اون ديغي نتحصلوا على لا بون ريبونس. كيما درت انا قلت لي غازيل اسك لي غازيل صوت نو اسكو ils sont elles courent pardon non donc تبقى لنا بروت. دونك لي غازيل بروت. داكور. الغزالات قاعدين يرعاو مهم يجريو مهم يقفزوا. انا ننصحكم كي تعود عندكم لي ريبونس هكا اون شوا لازمكم تخيروا. انا ننصحكم تمشيو بلا ميثود تاع ليليميناسيون. كيفاه ليليميناسيون؟ يعني لا ريبونس اللي تكونوا سور منها 1000% امبوسيبل تكون صحيحه هذيك هي اللي تيليمينيوها. داكور. هذيك هي اللي تخرجوها اللي اون ديغي بعدها سي بون كوشي عليها ما بقاتش نشوف لي دو ريبونس اللي مازالوا لي ونمشيو كيما هكا كوم سا حتى اون ديغي نتحصلوا على لا بون ريبونس. كيما درت انا قلت لي غازيل اسك لي غازيل صوت نو اسكو ils sont elles courent pardon non donc تبقى لنا بروت. داكور. كيما هكا هذه هي لا ميثود او بيان لا بون ميثود باه اون ديغي تخرجوا لا بون ريبونس. داكور. بي combien y a-t-il de gazelles dans la photo؟ قالك قداه كاين من غزاله في لا فوتو. نتوما كيما هكا كيما ديا شويه لا فوتو ماهيش باينه بيان. دونك نتوما كيفاه راح تحسبوا الغزالات بليتات تاعهم بالرؤوس تاعهم. الساقين ما تقدروش تحسبوا بالساقين باسكو شاك غازيل عندها 4 بات. داكور. دونك راح تتخربطوا امبوسيبل تحسبوها بلو كور تاعها كيما هادي اللي من لورا مغطيتها هادي اللي من القدام. دونك امبوسيبل نحسبوهم بليتات بالرؤوس تاعهم. نشوفوا قداه كاين من راس. داكور. شاك غزاله عندها راسها. داكور. دونك نحسبوهم بالرؤوس. عندنا 1 2 3 4 5 6. نعاود une autre fois 1 2 3 4 5 6. donc il y a 6 gazelles. يعيش قالك ou pardon où vit la gazelle وين تعيش la gazelle. اسك en mer في البحر dans le désert في الصحراء ou bien sur les arbres على الأشجار فوق الأشجار. d'après vous
Où vit la gazelle? Est-ce qu'en mer, dans le désert ou bien sur les arbres? Si automatiquement, la gazelle, كيما هكا ديما كي نجاوبو نديرو une phrase cohérente يعني جملة مفيدة متناسقة متجانسة داكوغ ما نقولش ما ندش طول لا ريبونس تاعي نو ندير une phrase هكا بيان تكون فيها sujet verbe ou complément d'accord donc la gazelle vit dans le désert d'accord impossible الغزالة تعيش في البحر و impossible تعيش فوق الأشجار donc تبقى لنا la réponse هي dans le désert donc où vit la gazelle? La gazelle vit dans le désert d'accord maintenant نروحو la question numéro 2 هذه je dis puis j'écris pourquoi la gazelle est-elle mon animal préféré سهلة قالك هنا قول لي وعلاه قول لي من بعد اكتب لي وعلاه الغزالة هي الانيمال تاعك المفضلة داكوغ وعلاه انا دركا نكتب وعلاه الغزالة بوغ موا او بيان دابخي موا وعلاه الغزالة هي الانيمال الحيوان المفضل بالنسبة لي دونك انا درت ريبونس على حساب انا واش نشوف كل واحد يعطي رايو chacun عنده son point de vue d'accord واش كتبت انا كتبت la gazelle est mon animal préféré parce qu'elle a de jolies cornes et des pattes fines et aussi elle est reconnue pour sa grande rapidité نعاودها une autre fois la gazelle est mon animal préféré parce qu'elle a de jolies cornes et des pattes fines et aussi elle est reconnue pour sa grande rapidité. Une autre fois, la gazelle est mon animal préféré parce qu'elle a de jolies cornes et des pattes fines et aussi elle est reconnue pour sa grande rapidité. وش كتبت؟ الغزالة هي حيواني المفضل على خاطر عندها قرون جميلة وساقين فين يعني رهاف. Et aussi, أيضا, elle est reconnue معروفة pour sa grande rapidité بالسرعة الكبيرة تاعها. D'après moi, à mon avis, هذه هي la réponse. كل واحد عنده la réponse تاعو وعلاه يعجبو ولا تعجبو الغزال. D'accord. Normalement, c'est clair. Un chameau a un boss. Voilà le chameau. قداه عنده من boss. Voilà les boss. هادو هما les boss. Deux boss. Un, deux. Donc, un chameau a deux bosses. Le dromadaire a boss. قداه عنده من boss. Voilà une bosse. Donc, le dromadaire a une bosse. مش un. هذا l'élève غلط هنا في le livre. Une bosse. يعني بوس واحدة. من هنا نقدروا نخرجوا la différence entre le chameau et le dromadaire. Quelle est la différence هكا d'après vous entre le chameau et le dromadaire؟ هما في زوز يشبهوا لبعضهم ما كانش يعني différence كبيرة كاين juste une seule différence اللي هي les bosses. Le chameau a deux bosses par contre le dromadaire a une bosse. D'accord. Voilà les réponses اللي يحب يصورهم يدير لهم capture. Voilà. هادوما les réponses. نروحو دركا numéro 2. Je regarde l'image et je complète le texte par le nombre exact. قالك نشوف les images. Voilà, هادو هما les images اللي يحكي عليه. Et je complète نكمل le texte. Voilà. Par le nombre exact. بالعدد قد. D'abord كاين هنا هذا le texte نقراوه après نكملو هنا. D'accord. أو هذا le texte أو تابعوا هذا. Juste حط بحدا كل كلمة فوتو تاعها. برك بنحسبوا le nombre.
Donc, au zoo. Dans mon quartier, il y a un grand zoo. Chaque vendredi, je vois des animaux dans les cages, derrière les barreaux. Maman prend toujours de jolies photos. Singe, lama, girafe, éléphant, perroquet, lion. Juste حط بحدا كل كلمة فوتو تاعها برك بنحسبو لو نومبر. Donc, au zoo. Dans mon quartier, il y a un grand zoo. Chaque vendredi, je vois des animaux dans les cages, derrière les barreaux. Maman prend toujours de jolies photos. Singe, lama, girafe, éléphant, perroquet, lion. Donc, نعاود une autre fois. Au zoo. Dans mon quartier, il y a un grand zoo. Chaque vendredi, je vois des animaux dans les cages, derrière les barreaux. Maman prend toujours de jolies photos. D'abord هنا على قريتها ماما كيعود عندنا تيغي هنا c'est-à-dire هذا أو تابع الكلمة هذه d'accord on dirait ما كانش l'espace يهبط on dirait le reste تاع le mot ويدير هنا تيغي donc maman prend toujours de jolies photos. les singes القرودة قداه كاين من قرد هنا نحسبوه قلتلكم توجور نحسبوا بلي تيت كي تحسبوا بلو كور ولا لي بات ام يغلطوكم باه تحسبوا بالرجلين ولا بالكور باسكو شوفوا الرجلين سا ديبون كل انيمال باردون عنده قداه كيما باغ اكزومبل لا غازيل عندها 4 باغ اكزومبل هما لا بليبار تاعهم عندهم 4 باغ اكزومبل مثلا هنا لي سانج يوقفوا عزوز ويديهم داكوغ دونك راح تتخربطوا لو كور كيف قادر يكون واحد مغطي واحد بالكور تاعو دونك لي تيت هما اللي حيخليكم تحسبوا صحيح نحسبوا 1 2 3 4 5 6 une autre fois 1 2 3 4 5 6 donc 6 singes lama نحسبوا كيف 1 2 3 4 une autre fois 1 2 3 4 donc 4 lamas girafe 1 2 3 combien une girafe كاين 1 2 3 d'accord les éléphants 1 2 éléphants juste remarque برك 3 l'élève هذا ما تبعوش عليها وغلط في الكتيبة 3 avec S ici d'accord les perroquets 1 2 3 4 5 6 7 8 نعاودو 1 2 3 4 5 6 7 8 donc 8 perroquets lion عندنا un lion واحد d'accord نزيد نعطيلكم les réponses. Voilà, dans la page 6. Et voilà, dans la page 7. تحبوا ديروهم capture. D'accord.